عزيزان من، امام علي مقام امام حسين عليه السلام جي درڙي تي امام سهڻو عباس آيو، پويان ننڍڙي سڪينه، عربي ۾ سڪينه چئبو آ، توهان اسان سنڌيء ۾ سڪينه سڪينه سڏيندا آهيون، اگر سڪينه چوندس توهان ڀلجي پوندؤ، ان ڪري سنڌيء ۾ نالو پيو وٺان، ننڍڙي سڪينه کي به گڏ وٺي آيو، محبوب امام علي مقام جي درڙي تي خيمي ۾ بيهي ڪري چوي ٿو، آقا حسين! او منهنجا آقا حسين! اجازت ملي ته مان وڃي فرات نديء تئون پاڻي کڻي اچان. امام عالي مقام جو جواب ٻڌو. امام عالي مقام فرمايو، اي منهنجا ادا عباس! تون عباس مان حسين جو بازو آن. اي عباس ڀاء ڀاء جو بازو هوندو آ، تون مان حسين جو بازو آن، تون مان حسين جي پشت آن، تون مان حسين جي لشڪر جو سپهه سالار آن. امام زين العابدين جي اکڙين ۾ لڙڪ اچي ويا. آقا حسين لشڪر ته راهه خدا ۾ قربان ٿي چڪو آ، باقي ڇا جو سپهه سالار ڪري بيهاريو اٿو؟ امام حسين فرمايو، هن پرديدار خواتين جي پردي جي ذميواري تنهنجي مٿان رکي وئي آ. سهڻي عباس نهاري ڪنڌڙو هيٺ ڪري چيو، او منهنجا آقا حسين! قطعاً ڪونه اچان ها، مگر هن ننڍڙيء جي هڪڙي جملي مجبور ڪيو آ ته مون کي ضرورت ناهي، منهنجي معصوم علي اصغر کي پاڻيء جي ضرورت آ. امام علي مقام امام حسين عليه السلام سمجهي ويو ته ها يار جو ٽائيم اچي ويو آ. امام عالي مقام سمجهي ويو ته منهنجي يار جو ٽائيم اچي ويو آ، پاڻ ان کي اجازت ڏنائون. اي مسلمان! جڏهن اجازت ملي آ سهڻي عباس علمبردار کي ته پوري خيمن جي خواتين جي اندر پوري خيمن جي خواتين جي اندر هڪ اميد جي لهر پيدا ٿي وئي آ ته عباس جڏهن به ڪاڏي ويندو آ ته خالي ڪونه موٽندو آ. عباس جڏهن به ويندو آ، پنهنجي منزل ماڻي موٽندو آ. حضرت عباس علمبردار جيئن ندي فرات تي پهتو آ، شمر ذوالجوشن، توجه، شمر ذوالجوشن، جنهن وقت ۾ سهڻي عباس علمبردار تي نظر پئي آ، سڃاڻي ورتئين. هڪ روايت مطابق ته سهڻي عباس جي اما ام البنين اها به بنو ڪليب جي، شمر ذوالجوشن به بنو ڪليب جو، پاڻ ۾ رشتيداري هئي، ٻيء روايت مطابق رشتيداري ڪانه هئي، قبيلي جو تعلق هيو. شمر ذوالجوشن نهاري فوراً ابن سعد کي چيو، امان جو پرچو لکي ڏي، هي سهڻو عباس هن جي امڙ منهنجي قبيلي جي آ، سهڻي عباس ۽ ان جي ڀائرن جي لا امان لکي ڏي. ابن سعد دير نه ڪئي پرچو لکي ڏنو. شمر ذوالجوشن اهو پرچو کڻي سهڻي عباس ڏي آيو، اي عباس! تنهنجي اما ام البنين بنو ڪليب جي، مان به بنو ڪليب جو، توهان ٽنهي چئني ڀائرن جي جان بخشي ويندي، بادشاهي گهرندؤ بادشاهي ڏني ويندي. گورنري گهرندؤ گورنري ڏني ويندي، جيڪا شيء طلب ڪندؤ اها ڏني ويندي، بس هڪڙو ڪم ڪيو، سهڻي حسين جي دامن مان هٿڙو ڪڍو، سهڻي عباس علمبردار نهاري شمر ذوالجوشن کي چيو، او پليتا، او پليتا، اڄ تون خوش نصيب آن، جو اڃا منهنجي آقا حسين جنگ جي اجازت ڪانه ڏني آ، اگر اجازت مليل هجي ها، اڄ هن تلوار سان تنهنجو سر قلم ڪري ڇڏيان ها، واپس توکي ڪونه ڇڏيان ها، توکي خبر ئي ناهي ته جيڪي سهڻي حسين جا نوڪر هوندا هن، اهي غيرتمند هوندا هن، اهي بي غيرت ڪونه هوندا هن. ياد رکي ڇڏ، قيامت جي اچڻ تائين منهنجي سهڻي عباس جو اهو جملو ياد رکجان، سهڻي حسين جو جيڪو نوڪر آهي اهو غيرت مند رهندو. اهو ڪڏهن به پنهنجي غيرت ۽ ضمير جو سودو دولت جي بنياد تي نه ڪندو، حڪمراني جي بنياد تي نه ڪندو، اهو ڪڏهن به سمجهوتو نه ڪندو، الله ۽ الله جي رسول جي دين جي خاطر جان قربان ڪري ڇڏيندو، سمجهوتو ڪڏهن به ڪو نه ڪندو.